اے سوت ءَ چد ءُ پیسر جوڑ بوتگیں، بلکیں بلوچی زبان ءِ کارمرز کتگیں استحصالی ڈونگی ءُ سندھ ءِ تباہی ءِ اوگام دل ءَ تیرے بجن جہلاد کت۔ سندھ ءِ بلوچ پسگاں گوں گازی ءِ وڑیں ورناہانی راہشونی ءَ بلوچی زبان، وتی راجی پجار ءُ سندھ وطن ءَ پہ وتی مہر ءُ جہدانی درشانی ءِ یک نوکیں دروشمے سندھ ءَ ءُ جہان ءَ پیش داشت۔ اے پدر کت کہ سندھ ءَ نشتگیں دزیں ڈاکو، زردار، سردار ءُ جاگیرداریں بلوچ کہ تہنا پہ نام ءُ لاپ بلوچاں، آیاں وتی ماتی زبان شمشتگ، آ شہ وتی راجی شناخت ءُ پجار ءَ پراموشاں، آ ناں بلوچ گوشگ ءِ لائق ءَ، ناں سندھ وطن ءِ وپادار ءَ، بلکہ آ بس لوٹ مار ءَ۔ بلوچی زبان ہر بلوچ ءِ پجار ءِ۔ زبان ہست گڑا تو ہست ئے۔ بے زبان، بے وتی راجی پجار ءَ ناں تو وتی بوت کن ئے، ناں وپا کت کن ئے، ناں زمینی ءِ وارسی ءَ کت کن ئے۔ زبان دار ئے گڑا وطن زادگے بوت کن ئے۔ وطن ءَ گوں وپا کت کن ئے۔ وطن ءَ گوں وپا وتی جند ءِ زبان ءِ درشانی ءَ ابید چاپلوسی یے بیت ءُ چاپلوس نہ وتی بوت کناں نہ وطن ءِ۔ بلوچی زبان ءِ اے جہدکار گازی زبیر خان جکرانی سندھ وطن ءِ حقی ئیں پرزندے۔ بلوچی زبان ءِ جہگیر ءُ جہدکارے۔ بلوچ راج ءِ پار ءُ سندھ ءِ شانے۔ گازی، تئی زبان، تئی وطن، تئی جہد نمیران بات۔ زندگ بات ئے۔